برای لیلا اسفندیاری که دنیا را بلندتر می‌کند. For Leila Sepideh, who used to see the world from a higher point. عین یک انسان ما قبل تاریخ خواب‌هایم را جبران کنم و از وسط گونه گونه شوم. اگر بشود چشم‌هایم را جبران کنم، بگذارم سر کوه تا دنیا را بلندتر ببیند. اگر بشود بدوم تا میدان آزادی، باز تاکسی بگیرم تا ساعتی از تاریخ و خیابانی را پر از انقلاب ببینم. اگر بشود خنده هایم را جبران کنم، دهانم را و از نگاه های بی صدای شما گوشه بگیرم. And this is the English translation. If I could catch up on some sleep like a prehistoric man and become multi-species from the middle of my body, if I could catch up on my eyes and put them on a peak to see the world higher, if I could run to Freedom Square and take a taxi again to a time in the history and watch the street full of revolution, if I could catch up on my laughter, my mouth, and take refuge to a corner from your silent looks. And just the explanation that Freedom Square refers to Azadi Square in Tehran. The meaning of freedom in Persian is Azadi. And Enqilab Street is revolution street that I refer to it in my poem as well. Thank you so much. If I could catch up or close my eyes, I am on the blue water, infinite, my face reflecting in its mirror, the sound of battling from here to there. If I could catch up or close my eyes, I find myself in my old house, the place where I was born, my brother sitting together, playing together, eating together. If I could catch up, close my eyes, I can speak any language, I can speak to you. If I could catch up, close my eyes, I am on the peak of the mountain, again shining cold and white, another people buzzing around me, heavy. If I could catch up, close my eyes, I feel me mother breathe behind me, like any surprise. If I could catch up, close my eyes, I am a pill to swim, palm trees and sand weaving from the shore. Delphine like fringes in the water, and I am not afraid. If I could catch up, close my eyes, I am young again. If I could catch up, close my eyes, I am in Mecca, praying for the soul, relax and pray at this place, the whole, the history of Islam, forget everything behind, looking on at when is to come. If I could catch up, close my eyes, I am in Sabha, city of Libya. I am in Oran, west of Nigeria. I am anywhere in Russia. I am in my one house in Nigeria. I am in high remain in Nigeria. I am home. In آواز ترش کرده است. غم ترش کرده است. برکت برای زمین بی کاست و بی کم ترش کرده است. عبور و مرگ های چشم دار شما که می ریزد روی هم، بدنش را دیدنی تر می کند.
امشب این آه لعنتی کدام گوشه است و من کدام گوشه؟ آوازهای یک طرفه در هوای تکراری به گوش میرسد و گوش کنار کشیده میشود از گوش کردن. گناه خورد شده من، دلم از تو پر است و لحظه ای که تحمل شویم نزدیکتر میشود. دلم برای قصه ای تنگ است که گفتنش از همه چیز ممنوع تر بود و خواندنش از همه چیز آرام تر. دلم برای آرام آرام همه چیز شدن تنگ است، برای آرام آرام همه چیز شدن. خاک بر سر من و هوا و حوا که هرچه شدیم عاشقانه بود، از بس که خندیدیم و شکل نداشت، از بس که هوا خوردیم و شکل نداشت، از بس مردیم و شکل نداشت. گناه خورد شده من. اینجا انقلاب است، اینجا با خیابان نسبتی ندارد. در گوشهای بزرگ صدای تب نمی پیچد، هوا کمترین حد تحمل است و قصه ها هم دل دارند، دل دارند. و من که مثل غروب از کنار تو رد می شوم، به خانه می روم در گذشته های سپید سپید. Sorry for that, I'm very inspiring by you actually. کلافم از کلاف های سردرگم، کلافم از کلاف های سردرگم. ترازو به احترام چه کسی ترازو شده است؟ و آب به احترام چه کسی آب؟ گناه خورد شده من. شاید فقط زندگی من بود که این گونه گیج بر چشمهای قرمزتان نشست. ای روشنایی تن من بگذر. شاید فقط حواس سیاه هم بود، مثل کسی که پشت در افسوس میخورد. از بقی تا خاوران را با خود ببرم بزنم به چاک، آوازهای کوچک جان را با خود ببرم بزنم به چاک، اسم شیک تهران را با خود ببرم بزنم به چاک. ای روشنایی تن من بگذر. من پشت هم جیغ میکشم، من پشت هم گوشهای تو را میگیرم و جیغ میکشم. دنیا گناه من است ای لکه های بی هدف، دنیا گناه من است ای خنده های بی شمار، دنیا گناه من است و من جیغ. گناه های خندان را با خود ببرم بزنم به چاک. 12 است آنچه را که می شماریم، 12 است. آرایش ظالمانه صورت من میتواند بخندد به زمین، 12 هست. و از شکافی که بر تن فشانم ببارد هزار شکوفه زار. شاه‌های خفته بگذرید، بگذرید از سرم، 12 هست. ای روشنایی تن من بگذر. ای قندیل های بسته، ای شکستگی های سرم، تکرارتان برای من تکرار طواف زمین است که خورشید به خورشید بلندتر می شود و هوا که هوا دارد مرا بخورد. ای مصر، ای زنانه ترین روز، صورتت را که لخت می کنی هرگز هرگز چشمهای مرا سیاه نخواهد کرد و نور در تمام ترین ها فرو رفته است. بیت خون و نان را با خود ببرم بزنم به چاک. رنگینکی که پختیم رنگین تر از خونمان بود و عشق درست وقتی بالای سرم نشست افتاد و شکست. گور پدر سوخته پدرم که هرچه دارم از اوست، گورهای نیمه جان را با خود ببرم بزنم به چاک. و آنچه از همه چیز باقی مانده است، و آنچه از همه چیز باقی مانده است،
و آنچه از همه چیز باقی مانده است و آسمانی که میچرخد تا سیاه بماند، مثل روزهایی که از سرم نمی گذرند و آبهایی که با فشار بی آبترین آبهای جهانند، مثل من که زن نیستم اصلا، که رنگ نیستم اصلا، که جان نیستم اصلا، فقط صورتی که می گذارد و می رود.